नूर सुन मरन, और युष्मन जिसमें अथर वो जिसमें अथर भी नहीं मरता। क्या कायनात के सरदार फरमो अबू दाऊद शरीफ मुहदीस मुबारक बयान फरमो रसूल करीम फरमो मानो साहबो मानो यारो अक्सर वाले सलात मिल जुमती होशियार हो जाओ। हा मानो जी दो मानो मतियो ये जुमा ये वाला आशी बरोज जुमा जो बकसरत अश दुरूद सलाम सोजा अर्ज कर सहाबे की मारो अबाद हयाती का इजा अलिमता आओ बलाउता टाट ने भी ये तो जोहिरी हयात अकदस इंतहास वाहती है पोतु तम परमाइश दरूद सलाम किन तम पत्ते ये तु खाकम बदान ये तु जमीन मजु जेर जमीन पत जमीन सत रले तेल तरवा दरूद इस सहाबा प्रसाद फुट कड़ी अम नबी तशा जमीन सत रलान नबी तशा जमीन सत रलान ये कबर मुबारक अंदर अचान युद हाल क्या रोजन आ इत पे साफ साफ पाकार कत पृन इन योदव कह शर्य कत पृछ इम से साफ पृछान क्लियर कट पृछान तलन पे थान यार फरमो नबी करीम फरमो फरमो योर नबी आखिर जमान फरमो मानो साहबो तु अकल खनाम यम ते नबी रोई जमीन मज आए यम ते आदम अलैहिस्सलाम से पे ईसा रूल तय एम्बिया किराम आए तमो मज हजरात दफन गए जत आसमान अक इदरीस अलैहिस्सलाम बे ईसा अलैहिस्सलाम बाकी यम हजरात तम जेर जमीन मदफून मगर तदत यम मदफून गई तत जमीन परवरदिगार मना कोरमत तत जमीन परवरदिगार हराम कोरमत तत जमीन परवरदिगार लिखित होतमत यतने मेने नबी सिंदिस जसद अतारस का नुकसान वाती आम नबी नुकसान अति फरमा फ नबी अल्लाह हयो युरजको पाथरूद दोग नबी पाथरूद हयो यो जिंदा यो ओ जिंदा रोज जिंदा कुछ नबी फरमावा युरजको और अमि जिंद रोजन निशानी क्या फरमान रसूल करीम रिज़क खेवा हम रिज़क खाते हैं रिज़क खाते जाएंगे हमेशा खाते हैं खाते जाएंगे सुभान अल्लाह खेवा चवा कुछ जिंदा ये किसका काम है बोलो जिंदू का काम जिंदू का काम अल्लाह अल्लाह ये मैं पे याद बेहदी से मुबारक फरमो नबी करीबन फरमो हयाती खैर लोगों हुशार रुजो हयाती खैर लोगों वह ममाती खाए उन लोगों से अलग तापका बना जिल हयाती हयाती खाए उन लोगों वह ममाती खाए उन लोगों अयो तो उनके खतर से सोन आलम असमस जिंद रोजुन ते रुत ये ले से आलम त्राव तेल ते तो उनके खतर रुत और उसको स्वाभाविक की बार उच्च चश्मा जवान जूझाना जवान दोई यो ताय असमस बकायदे हयात छु तो ताय छु नूर ही नूर यताय असमस बकायदे हयात छु तो ताय छु रंग ही बदल यताय असमस भाया बकायदे हयात छु तो ताय छु सुबह शाम रात दो जिब्राइल अमीन जवान नौ नौ वही जवान अश जियारत रोय अनवर करा तो ही उच्च चेस खुदा उछा ये पगह तु तो आलम त्रयो अहस पत् म रोज यह सहबत पत् म रोजन दीदार पत् म रोजन मजलिस और फरमो नबियन गो नुन हयाती खैर लोगों सोन तह मज आसुन तो रुत तही क्यों व ममाती खैर लोगों सोन तह निश नेरुन तो तही क्यों रुत अति कोर साब अर्ज ना अच तोर नहीं फिगरे फर वो बुझो अस तह मज बकायदे हयात आसो या तह निश दूर आसो बस यु दूर आसुन मरुन न तह निश दूर आसो या पर दशवी सूरत मज बुझ क्या गा तू रोद अलैया आमालुकुम फि सबाही वल मसा मे बस खुदा सबन कसम सुबह तो शाम तुज सारे अमल मे आसान ब्रोक तुज फाइल मे आसान ब्रोक इन वजह तो सही है
یعنی با بچان چستوز پھائل چھ درست اے مستاد میرے دکھائے ہوئے راستے پر چل رہا ہے زید بکر دیو دین ایمان کے ساتھ آگے بڑھ رہا ہے اور اعمال بھی درست ہے عقیدہ بھی درست ہے ہر چیز درست ہے فرماوان کائنات و نبی فہمید دیت اللہ بچس پروردگار استو دی بدل شکران کران کبان سوز حمد بھائی نہیں خدا آئی میں دیستان سا امت ہاں یہ میانی غائمی جو وجبت روان دوان چھے فرمان وین وجد تو غیرن اگر وی مشکل نہ تو شون سود رود مت جے تو شو دل مت پان دی وای نش تو شو اعتقاد سور چومت تو شو پس لوٹ گمت تو شو یقین مکلومت تو شو اعمال چھٹی کرمت فرماوان یلی اس وچان تو اخلاق چن درست تو عادات چن درست یلی پھیل چن بروک دیوا فرماوان چ پاتشس پاستاگ فارتو لوکم اللہ پاتشس تون دی بدل تو ہی کس خدایس معافی ما ہوشیار چھو پر جارس کرن میں اٹھتا تو کائنات نبی عالم دنیا تراوان عالم دنیا یہ تروک ابا بکر صدیق کن انداو داوری خلافت بس فکر تاران تو بدت کا چھ بنا بس فکر تاران تو میلاد چھا میلاد حکمہ منوید کن نا یو چھو کا فرال سمجھا وار میں انو ٹاچو اس نے بھی آخر زمان تو دنیا اوت آئی وی خلافت اس پیٹن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ صدیق اکبر نے اس دور اس میں اس کو ات عجیب وان تھا دون سادن دون ورین روجن بطور امیر المومنین بقید حیات مگر یہ اس وقت مبارک اس بس گو ات عجیب صورت حالا نمودار یتوی کائنات کی نبیان پردے ہوت کر باتروہ صدا نبی گئی نیو کھڑا بات روا صدا نبی گئی بناسپتی نبی کھڑا یہ وہ جس سائر بھی کرا کوٹ نبی یمن مسجد کرا کھائے حبش مسجد بھی کرا فلسطین مسجد بھی کرا بیل جائی بھی بھی کرا کھا سائر بھی تو کوٹ نبی ایک زنانی تی آو ایم ساتن گارت تبیش بچاری وانا سجا تین تی جس کے کوٹ نبی اور تین اس نے کوشی ورمو اور تین اس نے کوشی ورمو زنانوں مز کوٹ نبی مگر ایم اس آو تور جیڑ بچائی یہ دو پر جیٹس نبیوں نے باہر ہو یا تھا یہ نبیوں نے تھوڑا ہی نہیں رہا یہ لیم ریوی ہوت بھائینا نبی کوٹ سے سے دے آتمان یہ صدا نبی یہ من صدا ہوئی نہیں سے پر جنگ لڑوں صدیق اکبر کیا پر اس کاروں یہ من موضوع اس اکا زیادہ پر خراب خطرناک ایم اس جوانن مسیح لما قذاب قذاب دے پھر کو ابزور ایم کئی پانس اینج پر جمع ستت ساس سپا کری مکان یہ بچور چھنا یہ ہمیش اپر سٹوری تو لیٹ سو تب اس لائے انہوں نے کوئی نہیں ہوئی ریس کوئی نہیں عمری مزاج کے شروع دو ہی در مدر ہے ستت ساس مسلمان بنے ایم اس لشکر اور ایم کن ایلائن جنگ کر صدیق اکبر اس خلاف صدیق اکبر انتر لشکری زرار تیار کرو کامل مسیلہ ما قذاب ستن اس جنگ پہ سٹھا دروگ اس جنگ پہ سٹھا وٹکر اس جنگ سپت سمردست خطرناک سابت آج جنگ اس بز گو صحابہ کبار نس کسی تعداد شہید اور ابن شہید ان مز گئی ستت حضرات کم شہید یہ محافظ قرآن ہے حافظ قرآن ستت گئی شہید مسیح لما قذاب ستن جنگ لڑا یعنی لشکر میں زفریاب آئے مسیح لما قذاب چھنکے چھڑے رتا ہے مسیح لما قذاب بیول گل تیلی واپس لشکر آئے مدینہ منورہ فاروق آزمان ود سخت صدیق اکبر اس بروٹ گئی صدیق اکبر چیز فرمان عمر چیز وعدان تمہر حضرت وعدان اسلائی کھرف فرمو اس کا تھی بھائی شہید گئی ایسی آتے چھر ایسی وعدہ ہے کہ یہ تو خوشی مقام آسان ہے درجہ شہادت لابن تو بنا آت چھوستا وعدہ ہے وعدہ ہم چھوستے کس بڑس نقصان ہے تات نقصان ہے تو بنا ستت کوئی تو حافظ گئی شہید آنسا گئی آنسا اگر پگا یوتی بیاغ جنگا لوگ اش بیئی کے صحابی حافظ و کوئری اگر تمت شہید گئی قرآن مجید پھنش لیکھتے ہی کوئی نہیں جائی
हुशार छवा ये छवा ख्याल थेज मैन उठे बड़ अहम तो नाजुक कत सब यसान बोझना भी अगर तो ये फिक्र तो वो बा खुदा का सही मसला हाल तमाम मसाइल गए अच्छी तरह ये गो तो ये बिदत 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 की रात ये बगले अच्छी अच्छी हर फसी दिखा ची दफा था हमेश कर अगर तो फिक्र चाहिए चाहे नहीं जहन मजा ही नहीं निकाल وچھو میانے اور جگرو کیا سبان فاروق اعظم یہ لیک باننے والی نہیں تو پر اگر یتر نقصان آگو دار جانا ہنا یہ سی گئی قرآن مجید روزی نا اس نش اگر سنی کتابی شکل میں لکھ دی یہ اس نے بشکلی کتاب کہیں ہوشار چھوا بشکلی کتاب اس نے کیا اد کا دوس اگر پوتر کنیا نہ بڑ پانس اس پہ ٹوسی لکھت کپڑا نہ اس پہ ٹوس لکھت برزس پٹھ روز لیکن برز پتر خبر زانیوا برزس پٹھ روز لیکن اوٹن خزر بجن ارجن کمر کمر چن ارجن پٹھ روز لیکن دالس پٹھ لیکن لیکن روز لیکن قرآن مجید مگر او جمع دربار خلافت از موز وہ سوری جمع لیکن ٹیٹ بیٹس پیٹ پیٹ الگ الگ کتاب اس لیکن تو چھو سمجھ من میں انکات اصل پڑھنا کتاب اس لیکن کتاب اس نے کہ بشکلی کتاب اس نے کہ فاروق اعظم اتھ مدان آنند ستت صحابی درائے آج یہ حافظ اگر پگا بیان دار یوتھ گو تیل کیا روز یور یہ فرمو صدیق اکبر اس چون کیا رائے تیل کیا چھو مانان تم باس عرض کرن یا امیر المومنین چکر از کام یہ ایسے بچے کھچے حافظ کلام اللہ چھے ام کروک سوری جمع یور کروک کاتب تیم کھڑا کم از کم ثورن صاحبن تھو یہ ذمہ تم رٹن ان نش کلام اللہ تم کرن یہ نوٹ ات بناو اخ کتاب ات بناو اخ کتاب یہ تھو دربار خلافت مجبیس معقول لیکن صدیق اکبر فرموس فرموس یا عمر اتنے پر الفاظ ہوتی سے مبارکن مزہ فرموس کیف افعل شیئا یہ پان نبیان کو صدیق اکبر سے سمجھا تو سبن میں کام یہ نتیبوں کو سو اختیار سن میں مشتمن پانا سوس یہ نتیبوں استعمال کر بچا کر فاروق اعظم چھن مانان یہ مکر اسرار حضرت تو ہی پیو میری تجویز مانین اچھی طرح لے بیت صحابہ تیمو دف حضرت جی چھو پوزی فاروق اعظم سے رائی صدیق اکبر فرمو تیل کرو تو ایک قوم ایک اس رات اس کرو سبر میڈیو رجوع کرنا دربار اس کو میڈیو رجوع کرنا دربار خاص اس کو بہو سے میں میلے اجازت کرنا نا پگا یہ دربار عام اس میں آئی فاروق اعظم ان نہیں رکھ عمر بے فرماو کیا اس رات بنا بازوز ایک پر بنا فرماو الحمدللہ چانی رائی سے تو اس قرآن مجید ہمیشہ اتفاق کرن چانی رائی سے تو اس پروردگار ہمیشہ اتفاق کرن چانی رائی اس قرآن مجید نازل گھسان یل سے تو پس تاعت نبی یت مقام ابراہیم از دیش پراہو نماز تو اسی ہوئی ون نئی پروردگار دو پریو نماز یل سے تو پس ماہ رمضان اس ماز ابتدائی ایام منوز ان سے پنس ان سے صحبت کرو ان ہم بستری ماہ رمضان مز کرو مگر یل سے ون تاج نبیا آخر چیز بشر خبر تاب روزا نہ روزا مجبوری ما پی چوسی ون ون نہیں پروردگار دب کے سن پرواہ عمر یہ چھ رات ونت بگوس دربار رسول مس میں اونی تت اجازت تت آو فرماؤں یہ عمر ونان تکار یہ عمر ونان آہا وارت خیال میں اٹھا چو انک ٹیم حضرت عبید بن کعب رضی اللہ تعالیٰ عنہ یہ اس کاتب وحی رسول کریم یہ مجھ بقید حیات امن نش انک چور صاحب بیس سیت بیس انک تم صحابہ یم حفظ کلام اللہ رت لوگ پچ لوگ زی رت لگ امن نش سوری جمع کرنس تو قرآن مجید لوگ ترتیب اخ کتاب بنے کس کتاب کس کتاب ہے یل تو ونان چن یہ در وقت نبی یل تی چن جائز یل نبی سند وقت اس تیل چن یہ قرآن تی جائز
कचरा बिगे जहन मसमूम पराकंद परेशान दपान चुन कुनी दरबार नबीस मिल दरबार नबीस मुरान मजीद शकल तेल नुरान मजीदस इन तेखन आम तेल नुरान मजीदस बाइंडिंग तेल नुरान मजीदस छाप तेल नुरान मजीदस मुख्तलिफ रंगन मज लेखन आमुत तेल नुरान मजीदस यूत से यूत क्या वनानी वनकस लोल कर छपाई मज अक खोच प्रत कंपनी कोशिश कर दीद जेब बना तेल नुनी आमुत तू किस कुरान को कतरा बिगड़े अगर वही आज तूत करू रचान वन फौसला अगर सिद्दीक अकबर ये कोर्मुत तमो फारूक आजम राय तस्लीम करम तमो किताबी शकल दिच दरबार खिलाफत मज अड़जन पर लीखित बस्त कटन पर लीखित कपड़न पे लीखित बुर्जन पे लीखित अत कत उम्र नम हाफिज कलाम यदव शहीद तेन अखर उमर मर दुनिया टाउन ये सीन बसी कुरान कोत पके वन मानो जिगर गोशो यह सिद्दीक अकबर सुंद फारूक आजम सो मिन्नत यस तम कायनात मिन्नत थो आलमी इस्लामस मिन्नत थो रागिब करुन सिद्दीक अकबर हाँ मौल फिरुन सिद्दीक अकबर तरगीब दिदमुस सिद्दीक अकबर और कुरान मजीद आई किताबी शकल अता करने किताबी शकल ये बनेस यह बनो बिदअत हसना रुतकार रुतकार यम के मकतब ख्याल या फिर यह बरादरी कुरान उमर की लिखाई अबू बकर का वही नुस्खा इस पत सैदना उस्मानी जिंदू रहन बेशुमार नकल बनवित तमाम गवर्नर महसूस हाँ यह अहलिदीस बरादरी कुरान मजीद हनफी शाफी हम्बली अहमदी तम नुह कुरान शरीफ जहां कही हनफी तो यही कुरान शाफी हम्बली मालिकी सबके पास यही कुरान ये मिन्नत किसकी है ये मिन्नत बिदअत की है हुशार वन टाच वन टाच अकट ये कुरान मजीदस ये शकल दिन गई जायज हजरत सिद्दीक अकबर मानो पजरत उबैद काबस वोन क्या सो रुको कदम दैफाफल शायन लम यफल रसूल हे बत कर सकम यस नबीन पान कर पनस वक्त मो फरमोस अत चार अलैकुम बिसुन्नति व सुन्नति खुलफाए राशिदीन महदीन अत चार ये करना पड़ेगा और किया गया मगर अजीजा मोहतरम इसमें अभी खामी थी अभी खामी थी किस चीज की हे इस कुरान शरीफ बनो ये चुआ नाजुल चुकमत बरजाद ग्रामी नबी आखिर नमा लिख तु नुस्कर मज लिख तु मुख्तलिफ जायन वे आओ जमा करने यानि जमा करने आओ यानि वे ब्रो कुन आओ मगर अख खामी छ वन अत मज अख कमी छ वन अत मज सो कमी क्या छ अत छ न जबर कुन न जेर त न पेश न जज्ब कुन न तशदीद न एराब न सुकून को न हरकत न का चीज कुछ नहीं है ये सोद रवानी लीखित वनु टाचा अलहमद बिस्मिल्लाह रहमान रहीम पर शुरू गेर यदव ना आ जेर ना जबर ना पेश तु क्यों पर कौशर अरबी रुख जान अरबी रुख जाना ते क्या गो तम तगे ते निशिल वाते कुरान मजीद से क्या पर कुछ नहीं पता मानियस गचे तलुक पेट कस पढ़े अन अमता बैक पढ़े अन अमती बैक पढ़े अन अमतु सुभान अल्लाह तावन पे है तावन पे है क्या जे अन अमतास अन अमती पर कोफिर बनो
ان ام دس ان ام تو پر کافر بھائیو علماء بیٹھے ہیں حکم کفر چوں پیوان ان ام تا تیز سے زبر اگر تیز جے ان ام تا دپیت گو مذکر کھلا اگر تو پن ان ام تی دل گو مونس کھلا ایم خدا مونس مون دینس پہ استاون ایمانس پہ استاون کفر گوس پر گو پھنا ایم پورس زبری بدل پیش زیری بدل پیش ان ام تو گو یم میں سے نعمت دیسی پان بنو متکلم مخاطب بنو خدا یعنی پان بنو خدا الیاز اللہ سزون بند کفرس گوس تعلق پت کرن سائرسی ونیو میانو تاچو یہ زبر زیرد پیش کتا اہم اوزار چوا مگر ندیتس صدیق اکبرن ندیتس فاروق اعظم ندیتس عثمان گنیان ندیتس شنشای ولایت علی المرتضان کوسی ایک بیتس نو حادثه کربلا گو اکهوت حجری آو کربلو واقع سپد شہزاد کربلا دت پنن خانوادی ہے دین اسلام کے بقا خاطر پنن پاک طیب طاہر تو خون طاہر خون در میدانی کربلا خانواد حسین علیہ السلام خانواد حسین ام دس قربانی مگر ٹاٹو ام پچ یزید سز حکمرانی اکس دون ترن ورین چلان یزید سب چھ گورنر لکن تھو خیال یزید سب چھ گورنر امس ون حجاج بن یوسف یہ شخص چھ کعبۃ اللہ حملہ کران اتو حضرت زبیر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ام وز گورنمنٹ چلا بات یزید کرنو تس پر تے حملے حجاج سے ذریعے حجاج ان کر حمل دوت ایم دوت کھانے کعبہ سے نار نہ صرف نارے ہو ایک عجیب چیز ات کھانے کعبہ کس دیوارس پر ٹھوس ات دوست آئیں یعنی دوری نبی اس مزید دوری صدیقی است دوری عثمانی است دوری علوی است تمام ادوارن مزوس تروت داگئی تجین ورین نبی رحمت سنس تجینی کیا جائے تروت تروت گئی ترون زان ورین لگاتار رود ات کامت اللہ اس پر عویزان نبر مز دیوار است تیمیز دن سن ہنگ نس حضرت فاضرت ابراہیم علیہ السلام اسماعیل سن بدل زبا کر تیمیز سن ہنگ اس ات دوست آئین کامت اللہ اس نبر کے عویزان تبر رکن اس تیمیز ہنگ اس زیارت کران صحابہ دی ایسا اولو عظم کی خود خود رسول کریم کی صلی اللہ علیہ وسلم اشار چھوہ آج سی چھے تبرکن ونن بدت آج سی چھے تبرکن ونن کفر آج سی چھے یمن چیزن والے ہیں یہ چھو کوئی نہیں بولو پوچھو پوچھو اس خلیل خدا کے ان سینگوں میں کیا تھا جو قیبت اللہ کی دیوار پر حجاج بن یوسف کے وقت تک لٹک رہا تھا کیا تھا اس میں کیا دھرا تھا اس میں جہاں 360 بت میرے رسول نے کعبۃ اللہ سے باہر کروا دیے ان سینگوں کو کیوں نہیں اتارا یہ امتارو کے آزمن حجر اسود اس خطاب کرا کرا ون دبل اے حجر سچا کنگ اگر میں وچبت آئیسی ہیں نا توٹ نبی چک بوس کران بکر غین بوس کتن انکا لا تدر ولا تنفع نشیچ طاقت نقصان دنک نشیچ طاقت نفو کاس منات حجر اسود اس یور چس شہن شاہی ولایت ایم کنی دارا ہمار حوشیز مزل چوکا تبر حضرت میں گو غلط فرموز بلکل غلط حتیز میں کیا اس کا دن چچی مرشد کو بود کوئی نات ایک سردارن فرمو ان حجر الاسود ينفع ويضر يدي نفعت يدي نقصان
چچی مسجد کو بود کائناتک سردارن فرمو یت حجر اسودک آسن پگا چشم یت اس پگا زبان یت اس پگا کان یمو لولسان محبتن بوس کر بھی چس کہ من گزرائی کہ من پرزرائی محشر اس مز پروردگار اس نش کر سفارش یمو چ ایمانن میں بوس کرو تمن میل نفع یمو نفاق سج وچس تمن میل نقصان سبحان اللہ میں ون سے میانی ڈالتے جس عمر نے حجر اسود سے یہ خطاب کیا اس نے ان سیگوں کو وہاں سے نہیں گرایا سمجھنا چاہیے مطلوب ہو سکاب کن خلیل خدای سن یہ دم سن ہنگ مطلوب چھا کعبۃ اللہ کن مقام ابراہیم یت پٹن کھڑا رود ابراہیم علیہ السلام چھی کعب ضرورت کن مقام ابراہیم اگر کعب ضرورت چھی مقام ابراہیم اس کیا جو منی پروردگار ایت پر نماز کیوں کبھی غور کیا ہے بدت بدت کی رٹ لگانے والے میں نو ٹاٹو ایم حجاجت کا کو میں کو عرض ایم زون ایم کھانے کا بس دوتے نار اکن تگرونس ایک طرح اور یول چھو سو شخص تاریخ اسلام اس مز روج عزل پر آز تائن چھن مدینہ منور اس مز ازان بند گمز زا مگر ایم بدنشیبن کرنو ترن دون دچنے ایم مدینہ اس مز ازانی پر اچھا تاریخ میں بنا واقعی ہر راہ کو پڑھیے گا تاریخ میں پھر دیکھیے گا صحابہ کی وار چل ترک وطن کر کھجت بیٹ اکسا ہر بیچ حضرت مصیب شاید حضرت مصیب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ امیس آئین کون وات سال رضی سیدھو روزہ پاک اس مصیب کون سیدھو روزہ مطار اس مصیب مسجد نبوی اس مصیب دربار رسول اس مصیب ترن دون چنی نبری نیران ہے ترن دون چن چونی کی ترن دون چن چونی کی یل واپس دراو امس پرسان سوان تے چھکیا منظر وچ تے ایمے ہو قسم دمن قسم خدا ایسن لا الہ الا اللہ محمد رسول اللہ پانچ منی وقتن چھ روضہ انور پر اذان گسان میں نے اسی اذان پر اپنی نماز ادا کر عزیزو ذرا غور کیجئے کاتب بدل والے یو ظلم ان کو ظالما مکہ کعبۃ اللہ دینار مدینہ منورس مز کر اذان بند صحابن کر تتک رت وہ ساس علماء کرام وقت کرن قتل شیت ساس لک گل اتنا بڑا ظالم اور صفات دنیا میں اور کوئی ہے دپیو نا اتنا بڑا کوئی لیکن اک نیک کام کرن امی دیو قرآن مجید زبر زیر پیش اعراب جزم تجدید سکون آئے توی جیم رموز اوقاف دے امی حجاج بن یوسفن کوش ون یو ظالم امسل شبن زیر زبر کوش ون نا ہے ام زیر زبر چنیس منظور کوش ون نا یکوس گو کوش ون نا امس کیا حق واتا کوش ون نا امسل کا چن حجت کاش ون نن قرآن مجید کریون واپس امس تپوز اس جرو زبرو دستی پیشو رستی منظور صاحب نے بلا پوچھے تسلیم کیا ائمہ اربع نے تسلیم کیا محدثین نے تسلیم کیا مفسرین نے تسلیم کیا پوری اسلامی دنیا نے تسلیم کیوں تسلیم کیا سارے وہ تو امبگر اس چار تکے یہ دو ایم ظالمن یوں ظلم کر لیکن انتہائی خوبی تھی کرن ایم دو زیر زبر پیش ورنہ ہم قرآن کو سمجھنے میں غلطی کرتے اب یہ بدعت تھا یا سنت حکم خدا تو اس نے زیر زبر پیش لاگن کے ماسو اس حکم رسول تو اس نے زیر زبر پیش لاگن کے خلفائے اربع تو کرن کوش کے ایک ایرا گہرا نتھو کھیرا نے کیا ظالم نے کیا صفاق نے کیا یزیدی دور کے گورنر نے کیا ملعون یزید کے اس گورنر نے یہ کام انجام دیا پوری دنیا کو اس کے اس حرکت کے سامنے سر تسلیم خم کرنا پڑا سرنڈر کرنا پڑا کیونکہ یہ ضرورت تھی
اگر چه زیر روزه برو پیش رو گستی قرآن مجید آشی بسم الله پراکا بسم الله پراکا بسم الله پراکا بسم الله پراکا کیا پراکا تاتو حتا یلی ایم زیر زبرت پیش وی یلی ایم پیش وی یلی ایم زیر زبرت پیش وی حتا ای میلاد کیا شای درخی وان خوشار چوا کچا فکر تا را کچا فکر تا حتا یلی ایم زیر وی ظالم سوزه پیش وی ظالم سوزه یار جی کیا منا چھ زبر وے ظالم سوز ہتو مس عاشق سوز لال وے سوز یاد نبی اس مس مدن وے سوز یاد نبی اس مس زو تکن وے سوز یم ناز کو جی تھی کرا اے یم مجلس کو جی تھی کرا ونو تا کیا پاکو برو پاکو برو پتان کا ستر پار رسول اس مز ہیا وچھو جگرا ونیا یتن تفسیر تے بانے یم تفسیر نا اس نے در وقت نبی لیکھت کوئی جائے کی ہیا حدیث نا اس کو ونی لیکھنا آمود زاد کے کم زاد اس کے سا لیکھنا آمود زبان زبانی اس لکن یاد ونیا لوگ محدثوں کام کریں ونیا لوگ محدثوں کتاب ونیا لوگ بخاری شریف یا بنی رسول کریم سن عالم مز نیرن پتہ تی ہت وہر بخاری شریف یتا تو پانس ونان تو کہتا ہے یتا تو ونان تو صحیح البخاری یتا تو گتان تو سائن ہنفی ہاو یا سو کہ بخاری بل یہ مز ہاو بل یہ مز ہاو سن میرے عزیز غور سے سن ساڑھے چور ساس حدیث بخاری شریف مز کچھ ساڑن ثن ساسن مز فرمو علماء کرامو ات مز ساس ساس پیٹ پیٹ تم حدیث یم دوی دوی لٹ آمت کیا جائے دوی لٹ اکس ٹاپکس مز تاوی حدیث تک تس کات نیران تمیچ بیس مضمونس مز آو بیس جائے تک تس کات نیران آمت فرمو مقررات نبر کڑیت یلی وچھو تیلے چھ ڈائی ساس حدیث روزان بخاری شریف مز ڈائن ساسن حدیثن پر بنیا مذہب ساڑن ثن ساسن حدیثن پہ نچان مذہب اکسی امام مالکس رضی اللہ تعالیٰ عنہ دہ لچھ حدیث زبانی ساڑ چور ساس حدیث مارکیٹس نیرن والا اس کا روب داب چلانا لکن اس کا روب داب دینا والا ہن پھر چہرن بچہرن اس کا بالا دشنی آوان اچھا اچھا کتابی دنیا معلوم شن ونی کتابن مزا یودوی سمنی حدیث ترو ساس ہور نچین گسان حیاس پنچا ساس ہور نچین شن کتابن ان حدیث گسان کے یم دالش حدیث کیوش یم اچھا دالش بہت یاد ایمان مالکس فرمو علماء کرامو حدیث مقدسن چھ اکو لچ تعداد ون اکو لچ احادیث کتابی کتاب دنیا پہ آس پھولت تم کتاب چھنا کتاب تم حدیث چھنا حدیث تسی لوگ بل لول اچھ کے تائی تھاپ دیس بس سو چک شراب بغیر پڑا سو چین معلومی کیا پڑا اوے چھو علماء کرامن ہر دور اس میں ضرورت ساس وادن کتابن مسیم احادیث جمع پھر لاکھوں کی تعداد بنتی ہے ایک سی امام اعظم ابو حنیفہ ستین شاگر یمو الگ الگ بنائی امام تحاویین بنو احادیثن کتاب سورن جلدن مز تحاوی شریف امام محمدن بنو مسند امام محمد آئیدی ابن مبارکن بنو ساری بھی بنے عبداللہ ابن مبارکن بنو امام ابو یوسفن بنو احادیثن تخریج کر احادیث کر جمع لچن ان تعداد مزائی احادیث بروکن ہیو تاکہ یہ بخاری شریف تے حد وہر تسلیم کرتن باش چوبرن دنگے کی چوٹ بنا 300 سال کے بعد آنے والی کتاب بدت نہیں ہے تو کیا سنت ہے
नबी आखिर जमान के दुनिया को इंतकाल करने के बाद, खैर बात करने के बाद, 300 साल के बाद जो किताब जन्म पाएगी, जो किताब सामने आएगी, वो क्या सुन्नत बनी? वो भी बिदत बनी, बिदत, लेकिन बिदत हसना। खुद को चैन मालूम चल खुदाई रसूल पे पान से खुद बस तरह मांगे फिक्रे तु प्रत जाए हदीस पर जुमा दो وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار یہ پرجائی چین ارلیک پنڈت مولوی تنان لینگ لیس مولوی تنان ہر جمعہ دو مگر یہ تربت فکر یہ محدثات کت ونان تتہ چک پانے پڑان حدیث رسول شر الأمور محدثاتها یمو کتو سن دین زخ وات یمو کتو سن دین مسد گس یمو کتو سن دین الٹا پلٹ گس یمو چیزوں سے دین ملیا میٹ گس تت ون نبی رحم آخر زمان شر الامور تت ون محدثات رہا یم گئی بدعت کل محدثت بدعت تمام محدثات یم آسن شر الامور شر الامور یل آسن شر الامور یل آسن تل چیم بدعت بنا و کل بدعت دلالہ یلی بدعت بنو بدت بنا دلالت گمراہی وہ کل دلالت پھر نار پرت کا گمراہی چھوات تاوا جہنم از مل وانو یہ قرآن جمع کروں تو گمراہی قرآن خان کو تو گسن یہ قرآن مجید زیر زبر پیش دین چھ گمراہی یہ من گمراہنو ٹھکان کا جل چھ ون وقت کے جیزا یہ لیم حدیث کتاب لیکنی تو گمراہ ہی ون گمراہ کو تو گزن تجھے اپنی بات پر دست رسانی کرنی پڑے گی فیصلہ کرنا پڑے گا اپنی بات کو سمجھاؤ اپنی بات کو سلجھاؤ سلجھا کے پیش کرو خوش مشک دور بکلو خوشبوش کات مکلے خوشبوش زمان مکلو چون علمی دگ دگ مکلو اسی تیار کرم سنس اسی پود کرم تیار یم پگا چل لاڑنے ترن میلن پت پت ہت بخاری شریف تاسک برو برو چلا ننوڑی ہم اس نے بوٹھ ہے دوا پت ہاوی بخاری شریف مت کھچت سی بنا یہ ماستے پت پت لاران ہاو یک بخاری شریف اس مز پاتھیا پرن چن آئی جائی یہ ماستے پت پت دوان ہاو یک بخاری شریف اس مز ختم شریف پرن چن آئی جائی ہاو یک بخاری شریف اس مز زور ذکر کرن چن آئی جائی ہاو یک بخاری شریف اس مز بل اوراد فتحیا پرن چن گنا ہاو یک بخاری شریف اس مز آستان گسن چن منا ہاو یک بخاری شریف اس مز کبرن پر گسن چن منا یہ ماستے پت پت دوان پتاس نے دپان ان سو لو رجیس تراغ نہیں نے پتاس نے دپان ول کر ثابت آستان گسن وول چل جہنمی ہاو بخیری شریف سیتن یہ نتن دو ودا ودا پت اڑویس کھائی کی مز وٹ دیت یا چھنک لیدر وٹ نا چھنک دیدی آئی جہل مز وٹ ان پان بارک عزیزان محترم پدوری اسوار یا پنی کتریشن اکر ابتداس مد عرض کی کائنات کس نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آئی کس علم دینا تر علم تر علم از فرموک آگ گو چھوکن سر سی بیا گو دن کھاسن بیا گو تھون توہیت میں یا رسول اللہ ہے میں نے تاکیا یعنی من علمان از کات آئی حضرت ابا حریرن فرمو رضی اللہ تعالی مگر شانتی کیا شاست شانتی کیا شاست آئی کدو آو آئی کدو آو ودان ودان دربار رسول اسم دمون چشم وانز میا بیش سے گلان بیش سے نوکر بیش سے زر کریر بیش سے دیوان بیش سے پیدا فرمو زاد وان کیا دیری میں نے شید سین اسم یادی روزان کہ میں شید مشید گتھان یہ تے فرماؤں چو بکیا کارا ہائی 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 کوئی تے عزیز شاہ صاحب بیٹی بیٹی وانا دیش واللہ اتاز من از یاد رو در افوی تو والا جا وائی مش یاد تو من ابا ہو رہی نا تو پر یا رسول اللہ چشمہ من دے میں سنے یاد ہی روزہ جو تے فرماون چو فرموز وائی کیا چک یا سان تو من میں گستی یہ مشتی کا سن آہا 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 بڑیل کوئینات کس نبیس پانس نظر دیکھ فرموز پروردگاری کائنات سیدنا جبریل جوہم قرآن مجید ہے
یہاں سیدنا جبرائیل قرآن حکیم تلاوت قرآن رسول کریم برو کن سیدنا جبرائیل سن کوہینات النبی ریپیٹ لاگن کریم آیات کیا سنا جی یاد کرنے خاطر سود کت کم خاطر ہاں ہاں پروردگار عالم چھ یہ برداشت کران کہ رب العالمین سوزن واپس جبرائیل جبرائیل امس دب میس دانانس دب رب جی دب اللہ تحرک لسانک لتعجل به تاچ نبی تکے ون نہ یہ یاد کرن تکے ون نہ یہ ریپیٹ کرن تکے ون نہ یہ بار بار دہراون ان علینا جمعہ و قرآنہ تاچ نبی کیا جو فکر مان چون سینس من جو قرآن جمع تھاون گئی مین کام چانی زیوی زبان پر کھاون گئی مین کام چاکو بوزنی ہو جبرائیل اسی میں نے چون زرنی من نے چون زرنی چون یاد کر سبحان اللہ بچے سے کی جائے منان سانو کرو کا توت پر نابت اس کرے تعلیم پلا تنسا زاگے چین مشید یا رسول اللہ اللہ یہ وہ نمیس خدا ہے مگر یہ کیا سوانا ابا ہو رہی رس ابا ہو رہی رس دپا میں نحظ یاد روزان میں نحظ اے لوگ دپا اختیار نبی اس ہائی افسوس ہائی افسوس پریم ناتھ نے کہا ہوتا ہم اسے عداوت کہتے ہیں بل کلنٹن کہتا ہم اسے دشمنی کہتے ہیں ٹونی بلیئر ایسی بات بکتا ہم اسے مجبوری کہتے ہیں لیکن جب اپنی داڑھی والا تابت گھٹنے تک رکھنے والا سرما لگانے والا ایسی بات کہتا ہے اپنے ماتھے کو کالا کرنے والا جب ایسی بات کہتا ہے اشرد پر یا مارو یہ نت مارو پن پر ابا ہو رہا آؤ اب اختیار دیکھیے ابا ہو رہا آؤ تو بول چشم ویز بھائی یار میرے سے یاد ہی پر موس بھائی کیا ہے تم نے کچھ یاد کر سو یہ نہ وانا تیویز آ کے تم نے انترا وہاں تم نے آج کچھ یاد کر سو آن ادوائی کم دور ہوئی جا سادر چا ابا ہو رہا اس پرسن کپڑ چاہ دیا تھل بوالت کپڑ چاہ دیا واہ رو واہ کپر چادر وہر تر پتھر کوہینات نبی سے تشریف اشر پھیرتی پتھر کن یہ پوچھ تلان ہاتھ سر ہاتھ سر ہاتھ سر مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں کوئی نہ تو نبی سے دس تلار ہوچن پوچھ بوجھ کے ہوچن فتلار کن جائے اچن صندوقہ کے اور چیز پر دن کرا دستر آز تلار ہاتھ سر آتھ اور تلار تری مرتب یہ لے کپر چادر کو اشار کرو تروک ماں کے اب آہو رہے رن ماں وش کیا تروک کوشی وش نے کے ایتی چیز فرماوان نبی حیات تلا واٹ مگر وقتک تکت پاش تیری کہیں سناوا دبان رات یہ کوئی رات یہ کوئی بل رات یہ کوئی آخا رات یہ کوئی رات یہ چوری میں کوئی یعنی چور کوئی دبان لاد نہ کرس اللہ کمی سوالا ہائے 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 میں نے تاج سے کیوں زنسن رسول کریم پورہس نہیں کہیں سینس پھوک جو تھس نہیں کہ کنس تل مون ہس نہیں کہ نول ترو ہس نہیں کہ شاپ دول ہس نہیں کہ کا چیز کر ہس نہیں کہ آپ پڑ دو تھس نہیں کہ میت ماترا بھی دو تھس نہیں کہ تے وز نول سننس نہیں کہ سودی ترو نس دو سو دو سو اب اخر ایرا دفا تبا قسم خدا عزوج جلال قسم رسول کریم سو یا یہ پکین چادر تجب تبا ہتبا ہتبا یہ میں پاس کال تی بوزبو تو امیش نہیں ٹٹ عزیزان محترم مجھ فرمانا با ہو رہے تب خیو میں نو ڈاچو میں نو عزیزو
ابا ہریرا نہ یہ نقص لدی رسول کریم تو کیا چاہے تادر من تروی تاج دارن تو کیا چاہے پنن فکر کھول تو کیا اور ابا ہریرا ولن دپا قسمی خدا قسمی خدا قسمی خدا شیت بہر علم دتنم رسول کریم زنت شیت بہر ہاں ہاں فرماوان میں ٹاچو یہ شیتوں بہرو من متروت مے گنڈ پانچنی بہر کتن بہر پانچ ساس حدیث نش روایت آمت کر پانچ ہزار ہے نا فرماوان ابا ہریرا پانچنی بہر متروم گنڈ پانچ ستھ بہر یتھے پاٹھ اگر پانچ ستھ من اکس بہر گنڈ من تر تھی ہبا کرو مے خش یل بہ تہ ون تھی کرو تیل خش یل بہ ون تک کمن ون صحابن صحابن ونان تھی کرو تیل خش ابا ہریرا اگر آز آسک چاہے یت شر لارے مت کہیں ہیت بدت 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 چاہے کٹر جماعت پت پت تر ہشار چھوا کیا سا بنے نا ظلم اہم پانچے بہر تم یم آمس لائق آس پانچے بہر تم یم آمس لائق آس پانچ ستھ تم یم خاص لائق آس ہے کم تین کشر عرفن ون کشر پہ کتھا دپن یم نقط خاصن نش یم نقط خاصن نش تم کت رود آمن تام لتی کتر زور ہاں علم تیرے پاس علم ہے کیا بس لول سان ونان یہ ونان کھوچنہ خطر کی جو سخت یہ ہے ہمارا بس لول سان ونان اگر اور کس گلاسس من علم یور نچن من اگر اور کس کانگری خرس من یور پھٹن من اگر اور کس پیچ ورس من یور سندوکر من اگر اور کس چھن متس لفافس من یور بہر من آپ کمزور مت ہو جائیے گا کشر یت ون سی مشرب یتھے گا تمہیں دب روز ات دس اس مبارک چھوک تمن یمو نوک اس مبارک یم اس ٹھیک ہے نا مرد بنو ہنفیو مرد بنو تھی چھو خدا اس رسول پہ ان والس زمانس من بے شمار مقابل کر تھی پتہ کیا قرآن شریف سطح بدلاؤ لا الہ الا محمد رسول امریکن کور تیار متوجی قرآن پرلل قرآن ناو تی کورنس ٹرو قرآن انگریزیس من ونک تت سچا قرآن فارسی ناو کورس فرقان الحق یہ فرقان الحق یہ کشیر من تی جلدی اومت تی مائش بڑھ کا چھن با خدا مگر ہم وفادار کتے ہیں اپنے آقا کے وفادار کتوں کا کام ہوتا ہے چور ابھی گھر سے شروع کرے کتا بھونکنا شروع کرے اسے لول سان ونان لا الہ الا اللہ دل کی بات کہتا ہوں بس تو کوشش شرارتی ونان کے بس تمہیں جیبت فکر تا رہا تھا تو ذرا سنبھل جاؤ خدا کے لیے سنبھل جاؤ تم حق پر نہیں ہو تمہارا راستہ گمراہی کا ہے تمہارا راستہ بے دینی کا ہے تمہیں استعمال کیا گیا ہے یہ درامت سر دین ہے یہ انگریزوں کی پالیسی ہے سامراجوں کی پالیسی ہے ہندوئزم کی پالیسی ہے تمہیں محمد سے برگشتہ کرنا
تم لول سن زر پار کران سن چاہے چاہے سکھ زر پار کران تاچک مان چشمن گاش تاچک مان کان تاچک مین زبان تاچک مین زکک نکی غیر ملکی ہن بل جگڑا یت ناوی اس سوار روز اس ناوی مز بچو تو یک وٹے مرو تو یک وٹے ٹھیک عزیزوں سے میں عرض کر رہا ہوں بولا جگرا کیا چاہیے ان والی زبان کو بیاو جنگ لڑو یہ فرقان الحق یہ میرے پور امید خدا اس رسول پسرس کشیر مز ووت مگر اس شکل سے نہیں آئے گا امین صاحب کی شکل سے نہیں آئے گا مشتاق صاحب کے پاس نہیں آئے گا وہ کہاں آئے گا سچا سنگھ کے گھر میں بھی نہیں پرتھوی ناتھ کے گھر میں نہیں جارج فرنانڈیز کے گھر میں نہیں وہ جو آئے گا تو دعوی توحید کرنے والے کے گھر میں آئے گا حیات فرقان اللہ کا سوچ میں نہیں جگڑا میں نہیں جیتا خطرے کا الارم ہے خطرے کی گنتی ہے اتمس کوچ میں نوٹا چو اتمس اچ ستت سور صرف کل سور ستت سور اکت سو دوش نوزل گمت از جانبی حضرت اللہ یہ تا ستت سور آسم چوئی تاجی سے گوب ہمان چوئی تاجی کیوں کرک وہ نہیں آئیس پگا جنگ وہ چاہ ستت سور وال قرآن پوز کن اکت سو دا سور پتہ یہ نسل اگر اس کریک دمو نو ونکس اگر اس میدان مز نیرس ات گھس کامن مس مخالفت کر ات گھس ون وقت کی ضرورت ات گھس ون خطرے کی گن کی پگہ یل یہ عزیز اس یل تراون یہ رج پگہ فرقان الحق اتس کے ستت سور وال قرآن بے آئس مفت آمد بے آئس تک جلد تھ امریکی جلد امریکی کاغذ ات آئس نا آب تم پوڑا یہ آئس واٹر پروف یہ آئس کیم پروف بہاوس یور اکت سدہ سور وول قرآن شریف کنزل ایمان ترجمہ فاضل بریلوی ہے یہ ات کل دیر مینس دپ نظر دے اردان جلدن مز میں قرآن شریف سور ست ملو ابجائیو تھی چی تجی سورت گرک بری ویتھی کیوز کرک امس میانے جگر رچن سمجھ کیوز کرس یہ تم سور ان مز صرف بیان وصف محمد عرف ہیا چی تجی کیوز کرک ام مز کس کس نیری ام مز نیری الرحمن حضبل قرآن خلق الانسان اتھ نہ روزی تہندس فرقانس مز جائے ام مز نیری نون والکلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وانک لعلا خلق عظیم ام مز نیری بیاکھ سورت تجی ونان پروردگار والنجم اذا ہوا ما دل صاحبكم وما غوا یہ مشکل ذات مز یہ وصف رسول ام مزہ نیری بیاکھ سور ہے ام مزہ کرنے سور نبر کیا کرنے نبر و شمس و دوہا خا والکمر اذا تلاہا ام مزہ کرنے سور نبر یاسین والقرآن الحکیم اندک لبن المرسلین اللہ صراط مز مستقیم تنزیل العزیز الرحیم ایا جگرو چھ کیا کرک تم سات ام مزا نیری بیاکھ سور نبر یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اوزد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ہے یہ نہ مشکل ہے ام مزہ نیری بیاکھ سور نبر یا ایوہ المدثر قم فانذر وثیابک فطہر والرجز فاہجر ہے تاچا یہ کیوز گچ یہ چیز کیوز کرنا یہ یا چھے خدا اس رسول اس صلی اللہ علیہ وسلم رب العالمین سن عزت قسم رب العالمین سن عظمت قسم یا چھے صرف شرارت تمن لکن رسول خدا اس سیتن وانو شرارت کرن والن سن روز کھا کن زوم اثرن والن سن
میانہ عزیزا اس کی باخبر کر زان فرض بروٹھی بروٹھی قبل از وقت یہ باقی یہ مقصد ہے یہ یہ زمان بہ کر بھائی عرض پریم ناتھ ناتھن مزہ آس نی کی یہ نہ یہ چیف منسٹر سے ات کی اور ٹھوس زور کر یہ چور چور بے مفت خدا اس نے جس پر چن شی کوئی پوسٹ دود کیا میلاد منانا بدت ہے اچھے چتر روپی دین اردان جلدن من ان وول یہ فرقان الحق یہ واتی مفت گھر کیا اس نے چن گگڑس گگڑس یل اس دوا تراون اس نہ ہوت نہ تم زوہی کے اور ہوشار چوا ہوشار چوا اچھا یہ گگڑس دوا ترو دوا ان پنن پوسن مل ستن روپے نہیں پوری آ کتریا نہ دین ات من ترو یہ دوا تھوڑی تروس نے آ تروس کھنڈ تھی سی آ تروس گوش تھی سی امس ہوت نہ کہ ماؤز بدل امس تھو یہ سندوکس تل امس تھو یہ کچھ تل امس تھو یہ واج پیٹ کن کمہ خاطر اس نہ چھ امس سی محبت کے اس نہ چھ امس سی الفت کے اس نہ چھ امس سی مائی کے لول کے اس چھ یچان یہ گالن اوے ترویس ترچیز رلیوت زار تھی کھنڈ تھی تو گوش تھی مگر مفتس مز دس مفتس مز مفتس مز یہ پھسو ات مفت کس غذاس مز امہ کھو بچہ نفس تا ان بچارن اسے معلوم نہیں تھا یہ میرے نفس کا علاج نہیں یہ میری موت ہے اسے معلوم نہیں تھا اے یلے چیت ترام نہیں پگا آج تھی ترامان تھی مفت کتاب لا الہ الا اللہ محمد رسول اللہ اے یو چی گگر دوا یا چی چی وان سلو پویزنگ کرنے چی ہا کرنے انہیں پگا جنگ ستتا کن اخر چودا پتا بنک سے شمو ملو کرمت ختم کھانو کرمت دروز مسلو علی کو یا سلو پڑن والیو کرمت آستانا گچن والیو یا سو یہ وی کرو یا تو چنی ماں وچ بود کے پاک نوٹ پتا ستا پر بڑ سہل پترود اکوئی منزل سرود خدا سب تات وننے لاشت حق بھائی اشنیو گی تو اسنو پوز کے یہ چھ پڑت تو اسنو پوز کے والا وائن کرو کی یہ اس مانان چی یہ توی کیا وائن یہ کات تھا وکی کتاب بور سنی یہ کوئی نچور خدا کوئی نچور رسول کوئی شروع کہاں سے ہوا قبرستان پر ہو کہین ہے قبرستان اس پر یہ ات کیا ہے تک تی پرس نبی اس ات کیا ہے نبی اس غلاما چکو ہم ساتھ پرسان یہ مس سیاست پہ تیرز نظام ورز ات کیا ہے تو پرس رسول کریم اس ات کیا ہے یا وینی پانے کیا ہے تو پی اتا ادبسان گئی بے وضو گئی بے وضو گئی تو پی قبلس کن کرزی تھاڑ اگر پیشاب کرنی بیٹھو قبلس کن تھڑ گئی تو خطا وضو کرنی بیٹھو قبلس کن روئے گوئی یا تھڑ گئی تو خطا کار تو مگر یہ قبرستان اس مت کہتا اگر تھڑ کر جی قبلس کن تھڑ کر جی روئے کر جی قبرستان اس کن سبحان اللہ سبحان اللہ ہم ساتھ جائز پت کیا کر یہ پرسو نبی اس پت کیا کر اسی اور دبان دب جک السلام علیکم یا اہل القبور انتم لنا سلفون نحن تبون لکم یرحم اللہ المستقدمین منا والمستاخرین نسال اللہ لنا ولکم العافیہ یت شہر خاموش اس من بسن والیو بسن چا زند مرد یت شہر خاموش اس من بسن والیو سانو پرانو سلاما بوجو سن دودست سلام بوجو دست سلام بوجو بادب سلام بوجو تو شو سوئی پیش راو یو سی خدا سبن اشتوا تو ایک دو تو ہی نشی ہے یا فرموئی نبی کریم رسول اللہ فرموئی نے میں نے تاجا یل او تا قبرستان وہیں جو کر رکھا دے فرموئی کہ اگر خاص کو اسے مائتس پر نگوک تم اس مائتس کیا کرک ات قبری مزدیج نظر دیج پیش کین قبری پت پیوزی یاد یل ہی زندو اس سو سک امیستیج بیان دشین کی نیو سس بیان کوئی کی نیو سس بیان بروٹ کی نیو سس بیان کت پر دو سک بیان نزدیک اس کو بہن دور اس کو بہن ات پر تم دو بہن اس آج دی بیزس تم ہی آئے قبر پر پت کیا کرک
أمس أتى جوين ضرورة سيشيسنا باس ماد أمس أتى جوين ضرورة بارو كيسا قرآن مجير مز يه ياد آشي سو بسا بورت گئي سو گووی پانس مسجد من بورت تي گووی پانس بل بارو يتد من كنس كيسا يدو أمس سا گو پرنوك سواب أمس گو أميوك أجر چاہیے نبی نے نہیں کہا انکار ہے پہ قبر کیا کر بہ تھی ون پن علماء کرام ہچنو بھی ان شاء اللہ تم تین میرے خیو ٹاٹو یل عبداللہ بن ابی مود یہ کورک دفن کوئنات نبی تہ آو یہ رودس قبر پہ کھڑا پروردگار عالم سوز جبرائیل دپن ٹاٹ نبی اللہ تو کم اللہ قبر ہی آدھا کل تمس بدبختس بہ روز قبر پہ اتت نیر کوئنات کس نبیس چھ مال بھائی وتان شفقت رحمت للعالمین چھنا دپن وائے دان ورین رود تاون زد سانی مسجد من آسس نا اک نمازا قبول گمس دان ورین رود نہ پت گئی آسس نا کن سات اش تھوڑا آمد ایمان پز پاٹ ونکس گھے سہ قبول اگر رستگار گھے ہا ہا مے کتو شان اگر رستگار گھے اس گھو خوش مگر ہر چھ پروردگار دپن سہ دپی اتت نیر ون چھ نیران جبرائیل آو دپن نہ ژے ونی اتت نیر یہ چھ رب دپن اتت نیر تہ برو جواد جبرائیل اگر بہ اتت نیر پروردگارس کیا کر تب رب سے دپن تہ ڈلو حکم پان بہوے امس کت پٹ میں تالڑ پھکرا تہ نماز کیا چھ پیر بس میں انی ٹاچ بے پر نبی اس پات کئی تہ ریشتا چھن با خدا تھومت یزار تہ چھن ہور ہور لودمت ڈیکہ سوس پتھ دیوان پت پھاشت صدیق اکبر اس وقت کرون ڈیپ کے یہ اس پانس کرون کرا ساری چیز حسن کری بچ مگر حسن دے کہیں نبی اس دپا پروردگار اتت ماز رو اتت ماز رو اتت ماز رو میں آنے ٹاچا میرا زکون ہم سب میں مسلم آلوں ہم سب میں حساب اس گڑھ اس آئے اس ہم سب اس محلت دیزم اس کی پر لوگ یہ قائم ہے رانہ ہن سٹنا بس بوجھ بوجھ سٹس ران میرا اس تو یکن بان تو ایمو بشوی منظری سبحان اللہ ٹاٹو تم دو ونک نبی اس آنج کبری پر مگس آز خدا سوال تم لوک تم چھ پانے دپن سانی کبری پر نہ قطر بہ پھر پوزی ون جو خدا سمجھ دیسو آدھا چھ تم لوک دپن سانی کبری پر نہ فرق چھنا نبی رحمت مچ ونکنس بقید حیات عالمس مز تت پٹن جت پٹن تم رسالت چلاون وہی چھنا بند جبرائیل مچ یوان اگر آج کیسے بقید حیات رسولی کریم آج کیسے جبرائیل یوان ہمس ہوج قبر پر گاس ہوج گئی زن کے ہوج گاس ہوج گئی زن کے آج سو خدا سب دیمنی ات ونناون سانی پرشن کے تاچو ذرا دین کو سمجھنے کی کوشش کرنا فقیران دین آوی نا پسند میرا سب شال مروس نا مسلمان میرا سب شال مر سنا فقیر میرا سب شال مر سنا ولی میرا سب شال مر سنا کیا وانا آل رسول میرا سب شال مر سنا مومن میرا سب شال مر رسیل گو جوائیو صلی اللہ علیہ یا رسول اللہ ژے کیا گوئی میرا سب شالمار یل گو جائز فاتحہ پڑھن ژے کیا روئی میرا سب شالمار یل گو یہ کہیں مجھ چائے درست جائز ژے کیا گزروئی یہ چھ زمان کتن تائیں دہن ہز کات ژے کیا روئی ژ کون ولین کن مثال ژے چھ یہ تھوم ژ چینل ژے ون علامت صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین ژے ون یہ صراط مستقیم چھاڑک تی کیا ونک صراط مستقیم کت کرک ناو امریکہ والے نے جانا روس والے نے جانا اد کمن من النبی الى و صدیق الى و شہداء و صالحین اے سراج مستقیم جو سو یا پر نبی پیٹ یا پر شہید پیٹ یا پر صدیق پیٹ یا پر صالحین پیٹ یا پر اولیاء پیٹ او تی ون قرآن مجید سراج مستقیم چے یم سارے وقت ڈرائیو بائی پاس کر چپا کر بیچوک پانس دیندار نہ کر
راہی راستس پر پکڑ والن سب بدتی مشرق کافر بے دین یم اور تان خوشوئی دن وان اور پانس کر تو ناو موحد یت موحد چی یم زمان واریاہ رٹ مشمت واریاہ بچار مشمت سنبھلنے کی کوشش کرو میرے عزیزو بزرگو تو تم ڈالو پن ہند نشن مگچ برگشت ات کرو زتاپ مگر محکم کرو تاپ چر کرو تاپ دینس چر کرو تاپ دامن رسولس اگر کیسا لابن چھو یہ دنیا چھوڑنی ہے یہاں سے چلے جانا ہے ہمیں پوچھا جائے گا کس کے ساتھ تھے ہمیں پوچھا جائے گا بولو کس کے ساتھ تھے ہمارا جواب ہونا چاہیے نبی کے ساتھ پان کرو تیار تن کرو اعمال صالحہ کرو میلاد منائیو خوشی سان منائیو لال محبت سان منائیو اعتقاد سان منائیو صالح جذباتوں سان منائیو اس پر پسند تو کس پر منائیو راضی کرو رسول کریم چراگان منا کی ڈیرین منا کی شانس منا کی کیا کرک عالم اسلام ونکس میلاد چلان اس سال دبئی میں بھی جلوس نکلے آئندہ سال مدینے میں نکلے گا نوٹ کیجیے گا آئندہ سال میلاد کا جلوس مدینے میں نکلے گا اور مدینے کی رپورٹنگ جو ہمارے پاس ہے میرا ایک عزیز اس وقت بھی مدینے میں ہے رات اس میں فون کر روز رسول پر صلی اللہ علیہ وسلم سلام گزر اس تہذی وسات سکس ایجنسی سن آسان قسم ہو نم اتر تور یہ پتم لٹ حجیت قسم ہو تو مجھے زبردست تلاش بہ وچا یہ میلاد یہ پران کن جائے منانے دپان با خدا و با رسول بعض گوس مدینے منورس مز دون گرن مز شامل دون مجلسن مز مجلس مولود مز دپان یہ مولود پڑان تب اتھے پہ مہذر پیش کران حلوہ کران پیش کھجر کران پیش مٹھائی کران پیش کشمش کران پیش نیامس کران پیش یمن مولود پڑھن والن یہ مدینے کا حال رہا تو یہاں بیٹھ کر ہمیں دین سکھا رہا ہے زکات بت کھی کھی مردار بت کھی کھی امریکی ڈالر کھی کھی سعودی ریالن پہ پل پل کویت دینار ستن ٹھسرائے بوجھ بوجھ اسکو بدل دینا لہذا آج کر اسی پر اکتفا خدا نے پھر چاہا آپ کے حضور حاضر ہو جاؤں گا انشاءاللہ